پيدس. اڙي چڱا مون اڃا حاضري ڀري آهي جو اڳ ۾ پريزنٽ سر پيو چئين. سائين ان ڳالهه کي ڇڏو ڪانفيڊنٽ ڏسو ڪانفيڊنٽ. ويهه ويهه مون کي خبر آهي تنهنجي ڪانفيڊنس جي. رٻڙ. Present sir. تون ڪل ڇو ليٽ ڪري آئين؟ سر ڪل منهنجو 50 سڪو وڃائجي ويو ان کي ڳوليو پئي تنهن جي لاء ليٽ ٿي ويس. ويهه ويهه رڳو سڪن جي پويان. نم. Present sir. هي ته ليٽ ڪري آيو ڪل تون ڇو ليٽ ڪري آئين؟ ڪل رٻڙ جو پنج وارو سڪو ڪريو پيو آهي ان تي لت رکي ويٺس مون سوچيو ٿي وڃي ته آئون کڻان. ويهه ويهه رڳو پئسن جي پويان. اخروٽ. Present sir. ڪل تون ڇو ڪونه آئين؟ سر ڪل امي ۽ ابو جو جهيڙو ٿي پيو ان ڪري ڪونه آيس. امي ابو جو جهيڙو ٿيو ڪل تون ڇو ڪونه آئين؟ سر منهنجي جوتي جو پادر هڪڙو امي جي هٿ ۾ هيو ٻيو ابو جي هٿ ۾ هيو. امي ابو کي چئو ٻئي واري ويندا ڪرو پنهنجو پنهنجو پادر کڻي ويندا ڪرو. Sit down. مکڻ. Present sir. Sit down. Jammu. Present sir. ڪل تون ڇو ڪونه آئين؟ سر ڪل توهان ميڊيڪل اسٽور تي بيٺا هئا مون سوچيو توهان کي بخار آيو هوندو ان ڪري آئون ڪونه آيس. اڙي چنڊا آئون ڪنهن پوليس واري سان گڏ بيٺو هجان توهان سمجهندا ته سائين کي پوليس ٻڌي ويهه ويهه چنڊا. Patlu. Present sir. Sit down. سڀ هوم ورڪ ڪري آيا آهيو؟ جي سر. سبق پڙهي آيا آهيو؟ جي sir. Patlu stand up. Home work ڏيکار. ههڙي خراب رائٽنگ سڀاڻي پنهنجي پيء کي وٺي اچان. سائين بابا ته لکيو آهي. ويهه ويهه جهڙو پيء تهڙو پٽ. Jammu stand up. Home work ڪري آيو آهين؟ نو سر. 50 دفعا اٿ ويهه ڪر هن سان گڏ چئو آئون اٺ آهيان آئون اٺ آهيان. سر 50 جي جڳهه تي 100 چڪر اٿ ويهه ڪندس پر توهان استاد آهيو استاد کي ڪڏهن به اٺ ڪونه چوندس. ويهه ويهه چنڊا. نيم اسٽينڊ اپ. سر. سج ڪٿان اڀرندو آهي؟ واهه ڙي واهه هيڏا سارا ٿيا آهيو توهان اهو ڪونهي خبر سج ڪٿان اڀرندو آهي. ويهه ويهه چنڊا. اخروٽ اسٽينڊ اپ. تون وڏو ٿي ڇا ڪندين؟ سائين آئون وڏو ٿي ملڪ تبديل ڪندس ملڪ جا حالات تبديل ڪندس. تبديلي لاء عمران خان ئي ڪافي آهي. اسان کي تبديلي جو نالو ٻڌي رڦڻي چڙهي ٿي. ٻيو ڪجهه به ڪجان پر تبديلي نه ڪجان. ويهه چنڊا تبديلي ڪرڻ نڪتو آهي. پڙهو پٽ پڙهو اڄڪلهه مقابلن جا دور آهن. ملڪ جو مستقبل توهان جي هٿ ۾ آهي. اڄ ڪهڙو ڊي ملهائي رهيا آهيون؟ Teachers day. Teacher.